سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشانالي بيتساب ببزار لحمو سلامكم بزحترف في بلالي انكو عدما ناوشانالي بسلام مزاكم نيلو معانتي فيديو سخوين كعا كم تلومت على تاو شرفي بسألي معلاقا ويكعا بحوالا إلوين بنا إتيوبياني دبانكي كم اوين بالعلمدن تشرف هانا يجلي بانكتات نماني النزول حبيرنا كرينا سكعبيري في الزمن نغتكتاتلو بأخرتي عدم نشانالي حدش تسخونكم سبسكرايب نبرا زخونكم كعار لايك شر ناقوركم نختا براتاتعني بتحت النايلاو لايك شر نتقور ليك هابلت بي إنا مسكم كيا لما عندي يكاتيت إسران شعاتن ويكعاني مارش شمونتا زرزر هاجرات كمن أمريكا دولار إيرو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند سترلينك يونايتد عرب أمري درهم سعود عرب ريال أومان ريال جوردان دينار بحرين دينار وزت هزبالينا هري سنة أنحيد سنة مكتتال بمجمرة أنريو ني أمريكا دولاري كون دولار بناي إثيوبيا نقد بانكي 153 قرش ندوي 55 سنتيم شرف كالو 100 دولار 15 شحن 355 قرش مسألة دولار بناي وقاقم بانكي 253 قرش 80 سنتيم شرف كالو 100 دولار 15 شحن 380 مسألة دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 288 قرش ندوي 0.5 سنتيم كشرف كالو 100 دولار 18 شحن 800 كل قرشن يمزألو مالتيو كاتيلا نريو يورو يكون يورو بنا إثيوبيا نقد بانكي 271 قرش ندوي 25 سنتيم كشرف كالو 100 يورو 18 شحن 125 قرشن كشرف وعيلالو يورو بناي وقاقن بانكي 283 قرش ندوي 21 سنتيم كشرف كالو 100 يورو 18 شحن 321 قرشن يمزألو يورو بناي إثيوبيا بلاك ماركت في كعابة حوالا 318 قرش ندوي 46 سنتيم كشرف كالو 100 يورو 21 شحن 846 قرشن يمزألو مالتيو قاتلنا نريو ناي سويس فرانكي كون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 294 قرش ندوي 86 سنتيم كشرف كالو 100 ناي سويس فرانك 19 شحن 486 قرش يمزألو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 298 قرش ندوي 10 سنتيم كشرف كالو 100 ناي سويس فرانك 19 شحن 820 يمزألو مالتيو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت 318 قرش ندوي 46 سنتيم كشرف كالو 100 ناي سويس فرانك 21 شحن 846 قرشن يمزألو مالتيو قاتيلنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 110 قرش ندوي 12 سنتيم كشرف كالو 100 ناي كندا دولار يكرتا 100 ناي كندا دولار 11 شحن 12 قرشن يمزألو كندا دولار بناي وقاقن بانكي 112 قرش ندوي 65 سنتيم كشرف كالو 100 ناي كندا دولار 11 شحن 365 قرشن يمزألو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 238 قرش ندوي 51 سنتيم كشرف كالو 100 ناي كندا دولار 13 شحن 851 قرشن يمزألو مالتيو قاتلنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 206 قرش ندوي 35 سنتيم كشرف كالو 100 ناي أستراليا دولار 13 يكرتا 100 ناي أستراليا دولار 10 شحن 635 قرشن يمزألو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 208 قرش ندوي 0.2 سنتيم كشرف كالو 100 ناي أستراليا دولار 10 شحن 800 كلتن يمزألو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 230 كلتن قرشن ندوي 24 سنتيم كشرف كالو 100 ناي أستراليا دولار 13 شحن 324 قرشن يمزألو مالتيو قاتلنا نريو ناي تشاينا يوهاني كون
ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2175 ቅርሽን ይመጸሎ ናይ ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ 24 ቅርሽን ነጥቢ 46 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2446 ቅርሽን ይመጸሎ ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓበ ሓዋላ 27 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2715 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ بمقصال نريو ناي انجليز باوند سترلينج يكون ناي انجليز باوند سترلينج بناي اثيوبيا نقد بانكي 303 قرش نتبي 51 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 20351 قرشن يمزلا باوند بناي الناس بانكي 309 قرش نتبي 15 سنتيمن كشرف كلو 100 باوند 209 قرشن يمزلا باوند بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 352 قرش نتبي 16 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 253 قرشن يمزلو مالتيو اسكاب هزي كنريو زنحنا ني أوروبا هاجرات يمثل نيرو كأسئلنا نريو خعني ني عرب هاجرات يخون قدمنا من عرب هاجر مسكرنا لايك شر مقباركم أيترسعو مالتيو ياو نمزخ عرض أكلي لايك برو كمني عرب هاجر قدمنا نريو اتهاب عالمنا أبقدامي درجة تسريعة تركب بخبات التشرف ناي كويت دينار يخون ناي كويت دينار بناي إثيوبيا نقد بانكي 500 قرش ندبي 64 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 64 قرشن يمزقلو مالتيو يكرتا حواتي ناي كويت دينار بناي إثيوبيا نقد بانكي 492 قرش نتبي 15 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 49315 قرش يمزقلو ناي كويت دينار بناي أوروميا بانكي 500 قرش نتبي 64 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 64 قرشن يمزقلو ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 612 قرش نتبي 25 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 325 قرشن يمزقلو مالتيو كأسئلنا نريو ناي يونايتد عرب أمريت يكعا ناي دبي درهم ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي 41 قرش نتبي 35 سنتيمن كشرف كلو شحنا يونايتد عرب أمريت درهم 41 قرش يمزقلو ناي دبي درهم بناي أواش بانكي 44 قرش نتبي 51 سنتيمن كشرف كلو شحنا يدبي درهم 44 قرش يمزقلو مالتيو ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 51 قرش نتبي 10 سنتيمن كشرف كلو شحنا يدبي درهم 51 قرش يمزقلو مالتيو بمقصال نريو ناي سعودي عرب ريالي خون ناي سعودي عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 4 قرش 86 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 4 شحن 86 قرش يمزقلو ناي سعودي عرب ريال بناي أواش بانكي 43 قرش 7 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 43 شحن 7 قرش يمزقلو مالتيو ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت في كعابة حوالا 5 قرش نتبي 0.5 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 5 شحن 5 قرش يمزقلو مالتيو بمقصال نريو ناي أومان ريال يخون ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت في كعابة حوالا 488 قرش نتبي 9 سنتيمن كشرف كلو 100 ناي أومان ريال 48 شحن 9 قرشن يمزقلو مالتيو كأسئلنا نريو ناي جوردان دينار يخون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا حوالا 365 قرشن نتبي 10 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 26 شحن 520 يمزقلو مالتيو كأسئلنا نريو ناي بحرين دينار يخون
ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 497 ቅርሽን ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 49,741 ቅርሽን ይመጸሎ። ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ ከምዚ ውዒሉ ኢሉ እውን ብናይ ግሊ ባንክና ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ያወሰ ኻሪእና እኒሆ። ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ የካቲት 29 ወይ ከዓ ማርች 8 ከምዚ ይመስል ነይሩ። እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ። ሼር ላይክ ምግባር ድማ ይትረስዑ። ሓሳብ ርእይቶኹም እውን ኣብ ኮሜንት ተጻሓፉለይ። ያው ንስንስኻትኩም ሓበሬታ ተውሃቡ ሓቢረኩም ዝጸናሕኹ ሓፍትኹም ወይኒ እየ ነይረ። ብጣዕሚ እየ ዝፈተወኩምን ዘኸብረኩምን ሰሰናዩ